ناظرين سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد مراد علي شاهه ڀان سيد آباد سميت مختلف ڳوٺن ۾ ڪارنر گڏجاڻيون ڪري اليڪشن مهم هلائي. ميمڻ محلا ڀان سيد آباد ۾ ٽائون ڪميٽي ڀان سيد آباد جي چيئرمين محمد صديق ميمڻ، ايڊووڪيٽ وڏيرو نويد احمد ميمڻ، ايڊووڪيٽ مظفر حسين ميمڻ جي ڪارنر گڏجاڻين ۾ شرڪت ڪئي، جتي وڏيرن پاران مانجهاندو پڻ ڏنو ويو. تقريب ۾ سردار سڪندر علي راء پٽو، سيد محمد شاهه، امان الله شاهاڻي، مخدوم ضمير حسين، وڏيرو شجاع احمد راء پٽو، وڏيرو لقمان حسين ميمڻ ۽ ٻيا پڻ موجود هئا. تقريب ۾ سيد مراد علي شاهه ۽ ٻين مهمانن کي سنڌي ٽوپي پٽڪن جا تحفا پيش ڪيا ويا، جڏهن ته اڳوڻي وڏي وزير سيد مراد علي شاهه، اڳوڻي M N A Sardar Sikandar Ali Rai Poto ۽ P P اڳواڻ محمد شاهه اليڪشن مهم ۾ وڏيرو حافظ مختيار احمد ٻگهيو ۽ مشتاق احمد ٻگهيو پاران الڳ الڳ ڪارنر گڏجاڻين ۾ به شرڪت ڪئي وئي، جتي معزز وڏيرو شجاع محمد راء پوٽو، پير شفيق احمد ويڙهائي، وڏيرو منور حسين ميمڻ، وڏيرو لقمان ميمڻ، رئيس امان الله شاهاڻي، چيف شمن علي راء پوٽو، رئيس محمد علي لغاري، وڏيرو محمد ملوڪ سولنگي پڻ موجود هئا.